اے یوٹیوب فیملی اݙے تے پہنچ چکے، ݙٹھے نے سارے گاؤں دی اتنی بارش، اتنی بارش ہے، باتوں کیا۔ اے ݙیکھو، اے تیار تھیا کھڑے۔ ݙٹھے نے بس دا اڳوں والا شو، مطلب اݙے دی رونق ݙیکھو۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے قسمت سرائیکی ولاگ، ساری ریکویسٹ اے ہوندی ہے، سارے چینل مار گھنو، جلدی جلدی سبسکرائب، لائک، شیئر، اچھا جیہاں پیارا جیہاں خوبصورت جیہاں کمنٹ کر گھنو۔ اڄ کرے مزیدار ویڈیو شروع، ویندے کتھاں پاسے نال نال تہاکوں اپڈیٹ نال نال ݙیسوں راہندے۔ تے مار گھنو اتنا چینل کوں سبسکرائب۔ اساں بڑی خوشی والی جاہ تے ویندے پئے سے، مطلب ڳالھ دا ہے دوست پہنچاوݨ۔ اے اساں ویندے پئے سے ویور، یوٹیوب فیملی، ویندے پئے دوست پہنچاوݨ۔ ویندے کتھاں پئے سے تے تہاکوں نال نال اپڈیٹ ݙیسوں انشاءاللہ۔ اے ݙٹھے نے ویور، کپڑے شپڑے چائی ویندے، تیاری پوری پوری کیتی ویندے تے ویندے کݨک دے وچ پئے سے۔ مطلب ڳالھ سفر بہت زیادہ ہے تے اس وقار ٹریا جل، ٹریا جل۔ اے یوٹیوب فیملی اے ویندا پئے شادی تے، مطلب ڳالھ دا ہے شادی کیندی ہے، صالح صاحب دی شادی تے ویندا پئے، ہک پہنچاوݨ ویندے پئے سے تے بس لاہور والی تے چڑھاوݨ ویندے پئے سے۔ چھوٹی موٹی بس تے ساݙے، مطلب دوست موست نہیں چڑھدے، مطلب ڳالھ دا ہے۔ تہاکوں پوری پوری اپڈیٹ ݙیسوں یوٹیوب فیملی انشاءاللہ۔ تے ٹائم کتنے تے مطلب گݙی آوݨی ہے تیری؟ ہے وقت تھا؟ مطلب ڳالھ اے ݙٹھے نے کپڑے شپڑے کیتی، چمکیا چمکیا ویندے۔ سارا دوست والا وے، چمکیا چمکیا ویندے۔ اے یوٹیوب فیملی اݙے تے پہنچ چکے، ݙٹھے نے سارے گاؤں دی اتنی بارش، اتنی بارش ہے، باتوں کیا ݙساں۔ ݙٹھے نے خوبصورت اݙے دی رونق، ݙٹھے نے سارے دیہات دی رونق۔ اے کتا کھڑے تھیا، انتظار کریندا لاہور والی بس دا۔ اے ویور چمکدی آندی ہے، ایہا لاہور والی میں دا۔ میرے خیال دی ایہا بس ہے، ݙٹھا ہی نے۔ اے ݙیکھو، اے آ ڳئی ہے۔ تے ولاگ بالکل بور نہ کرے تے انشاءاللہ۔ تیار تھیا کھڑے، ݙٹھے نے۔ اے ݙیکھو، اے تیار تھیا کھڑے۔ چڑھ، چڑھ وقاص، چڑھ۔ اے ݙٹھے نے، یوٹیوب فیملی سارے چڑھدے پئے، مطلب ڳالھ ہے۔ سارا دوست ویندا پئے۔ صالح دی شادی تے والا تھی پچھوں تے۔ چنتا نہیں رکھݨا۔ اے ݙیکھو ویور۔ اے ݙٹھے نے ولاگ دے وچوں والا سین۔ اے ݙیکھو۔ آ وقاص دی بݨائی وی، اے ݙیکھو ویور۔ سارا دوست ویندا پئے۔ بس والا، والا، چنتا نہیں رکھݨا۔ اے ݙیکھو، اے یوٹیوب فیملی ہے۔ اے یوٹیوب فیملی ݙٹھے نے۔ اساں آ چکے سے بس دے وچ۔ تے اساں بس دے وچ۔ سیٹ تے کدر ٻہہ ونڄو تے کجھ تھیندا تے نہیں۔ اے ݙیکھو یوٹیوب فیملی۔ بس، اتھاں جاؤ۔ اے یوٹیوب فیملی، اے ݙٹھے نے بس دا اڳوں والا شو، مطلب اݙے دی رونق ݙیکھو۔ اے ݙیکھو۔ ہوئے ہوئے، میرا دوست بھڄ ڳئے وچ، مطلب ڳالھ دا ہے بس وچ یا ٻیٹھے۔ یار دی خوشی نال میرا دوست ویندا پئے، مطلب ڳالھ شادی اتے، صالح دی شادی اتے، باقی والا۔ اے ݙٹھے نے ساݙے اݙے دی بالکل رونق۔ اساں بالکل رونق تہاکوں نال نال ݙکھیندے رہندے، شیئر نال نال کریندے رہندے، انشاءاللہ۔ تے اتنا مطلب سفر ہے اݙے دا تہاکوں آکھ پتے، چھوٹے چھوٹے شارٹ تہاݙے نال شیئر کیتے وی۔ اڄ دا ولاگ بالکل بور نہ کیتا ہوسی۔ او ویندا پیا ہئی، مطلب ڳالھ صالح دی شادی آویس۔ اڄ تیل ڳانا ہئی تے فجر کوں مطلب ہے شادی ہے۔ تہاکوں انشاءاللہ، انشاءاللہ اڳلا ولاگ تہاکوں انٹرٹینل ملݨ والے بلوچاں دی شادی تہاکوں ݙکھاوݨ والا تے میں ونڄ سنگاں تاں او ہی تہاݙے نال انشاءاللہ شیئر کرساں۔ امید کرنا اڄ دا ولاگ اچھا لڳا، اچھا لڳا چینل سبسکرائب، لائک، شیئر، اچھا جیہاں پیارا جیہاں خوبصورت جیہاں۔